بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مراگش پر نور رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کنیں۔ گلیں چاروکاں، مرچی کہ ما بزانیں کہ مئے سرحال یک انچیں اہمیں سرحالے، ہمے درگت ءَ کہ علم ءِ متعلق ایں۔ علم ءَ چہ اللہ رب العزت ءِ پجار بیت۔ علم ہی انسان ءَ چہ زمین ءَ با آسمان ءَ سر کنت اور علم بغیر استاد ءَ نامکمل ایں۔ ہمے قدر علم ءِ قدریں، پدا ہمے پیما مارا استاد ءِ ہم قدر کنگ لوٹی۔ تو مرچیگیں مئے سرحال علم ءِ درگت ایں اور مرچی مئے دو گلیں مہمانان ءَ چہ شمئے پجار ءَ کنائیناں، واجہ حافظ خبیب کہ واجہ مدینہ یونیورسٹی ءِ فارغ التحصیل ایں، فقہ ءِ علم ونتگی۔ انشاءاللہ مرچیگیں موضوع ءِ سرا مئے راہشونی کنت۔ مئے دومی مہمان واجہ حافظ کامران گوں ما ہمراہ دار انت اور واجہ انشاءاللہ پوری مراگش ءَ ما و شما آئی ءِ وشیں توار ءَ انشاءاللہ حمد و نعت گوش داریں اور وتی دلانا منور کنیں۔ گلیں چاروکاں، ایشی چہ پیش کہ ما واجہ ءِ نیمگا برواں وتی جستانی حوالہ چہ علم ءِ درگت ءَ اور شمارا یاد دہانی کنائیناں، شما ہم گوں ما ہم دیوان بئیت لائیو کال ءِ ذریعہ، لائیو کال ءِ نمبر انشاءاللہ شمئے اسکرین ءِ سرا موقع بہ موقع کئیت۔ ایشی چہ پیش کہ ما واجہ ءِ نیمگا برواں اور علم ءِ درگت ءَ جست و پد بکناں، ما رویں واجہ وتی برات کامران ءِ نیمگا اور حافظ کامران ءِ نیمگا اور آئی ءَ گوشیں کہ آ وتی وشیں توار ءَ قرآن ءِ آیت ءِ چیزے مارا عطا بکن اور مئے دل ءَ منور بکن۔ کامران بھائی، سب سے پہلے تو میں آپ کو خوش آمدید کہتا ہوں۔ بہت شکریہ جناب۔ دوسری بات کہ میں چاہوں گا کہ ہم اپنے پروگرام کو ہمیشہ، ہماری روایت ہے کہ ہم کلام اللہ سے شروع کرتے ہیں، تو آپ اپنی خوبصورت آواز میں چند قرآنی آیتیں ہمارے سماعت فرمائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العلي العظيم. وصدق رسوله النبي الكريم الأمين. جزاک اللہ۔ جی گل چاروکاں، واجہ وتی وشیں توار ءَ قرآن پاک ءِ تلاوت کو اور انشاءاللہ مئے دل منور کتا۔ نوں واجہ نیمگا رویں، واجہ حافظ خبیب نیمگا اور واجہ جست کنیں کہ علم ءِ تعریف ءَ دین اسلام چے پیم مئے دیما پدر کنتی۔ جی واجہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعهم إلى يوم الدين، أما بعد. علم ہما وسیلہ ایں، ہما ذریعہ ایں کہ انسان یک چیزے بارہا زانت دربا، زانت حاصل کن، گوں یقین ءِ گوما، گوں جزم ءِ گوما، و آ چیز ءِ بارہا کہ زانت حاصل کن، زانت دربا، آ چیز ءِ حقیقت ءِ بنیادا۔ صحیح۔ یعنی آ چیز ءِ بارہا آ زانت حاصل کن، آئی ءَ زانی ہما وڑا کہ آئی حقیقت ایں۔ اے علم ءِ لغوی تعریف ایں۔ یعنی ہر آ چیز ءِ بارہا کہ تو زانت حاصل کنے، آئی بارہا زانے، ترا آئی توکا جزم مہ بی، تو آئی توکا شک ءِ شکار بہ بے، تردد ءِ شکار بہ بے، تو آ علم نہیں، آ جہلی۔ ہمے وڑا یک چیزے بارہا ترا زانت حاصل بی، بلے ہما وڑا کہ آئی حقیقت ایں، آئی وڑا ترا آئی بارہا زانت نیست۔ صحیح۔ آئی حقیقت ءِ خلاف تو آئی بارہا ترا معلومات ہست، آ ہم جہل حساب بی، علم حساب نہ بی۔ آئی مثال چو اے وڑا ایں کہ یک انسانے فتح مکہ ءِ بارہا آ زانت حاصل کن کہ فتح مکہ 8 ہجریہ بوتا۔ آئی ہمے چیزا وانی، فتح مکہ ءِ بارہا ہمے چیزا معلومات حاصل کن، ہمے چیزا زانت کہ فتح مکہ 8 ہجریہ بوتا۔ تو آ اے چیز ءِ سرا آئی یقین بی، آئی وتی اے علم ءِ سرا، اے زانت ءِ سرا، اے معلومات ءِ سرا، آ جزم بی اے چیز ءِ سرا، اور ہمے وڑا واقعتاً ہم، حقیقتاً ہم فتح مکہ 8 ہجری ءِ تہا بوتا۔ بلے اگاں آ وتی اے زانت ءِ سرا شک بہ بی، یا کہ باریں 8 ءَ بوتا یا 9 ءَ بوتا یا 10 ءَ بوتا، یا کہ آ خلاف واقع زانت حاصل بکن، خلاف واقع آئی ءَ اے علم بی، مثال فتح مکہ 8 ہجری بوتا، بلے آ بگوشی کہ 9 ءَ بوتا یا 10 ءَ بوتا، تو اے علم حساب نہ بی، اے جہل حساب بی۔ یعنی علم ہما چیزیں ترا یک چیزے بارہا زانت حاصل بکنے، زانت در ببرے، بلے آئی سرا ترا یقین بہ بی، جزم بہ بی، و آ خلاف واقع ہم مہ بی۔ ٹھیک۔ آ حقیقت بنیاد ءَ بہ بی۔ جی، گل چاروکاں، واجہ باز وشیں گپے جت کہ علم زانت ءِ مطابق، یعنی جو آئی حق ءِ ہمائی مطابق اگر ترا معلوم بی تو آ علم ءِ، اگر آئی حق ءِ مطابق ترا معلوم نہ بی تو علم ءِ۔ واجہ انشاءاللہ اے ہم جستا ما گراں کہ علم بغیر دلیل ءَ قابل، مطلب، علم ءِ یا آ ہم جہل ءِ سرگتک ءِ، لیکن واجہ حافظ کامران ءِ نیمگا رویں اور آئی وشیں توار ءَ انشاءاللہ اشکنیں، یک نعت ءِ پدا واجہ ءِ نیمگا واتر کنیں کائیں۔ جی کامران بھائی، ابھی آپ کیا سنا رہے ہیں ہمیں اپنی خوبصورت طوطی اللسان آواز میں؟ انشاءاللہ آپ کو۔ حمد باری تعالیٰ سنا رہے ہیں۔ جی گل چاروکاں، واجہ وتی وشیں توار ءَ حمد باری تعالیٰ ءِ مئے سماعتاں نذر کنگ ءَ، لیکن آئی چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم درود شریف، پرچہ کہ مرچیگیں مراگش ءَ دنیگا ما درود شریف نہ ونتگیں۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی عطا کیجیے۔ کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر، دیکھوں تو دیکھے جاؤں برابر، دیکھوں تو دیکھے جاؤں برابر۔ برابر، اللہ اکبر، اللہ اکبر۔ بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے، چوما ہے تجھ کو میرے مصطفیٰ نے۔ اے سنگ اسود تیرا مقدر، اللہ اکبر، اللہ اکبر۔ تیرے حرم کی کیا بات مولا، تیرے کرم کی کیا بات مولا، تا عمر لکھ دے آنا مقدر، ہر سال لکھ دے آنا مقدر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حمد خدا سے تر ہے زبانیں، کانوں میں رس گھولتی ہیں اذانیں، بس ایک صدا رہی ہے برابر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ یاد آ گئی جب اپنی خطائیں، اشکوں میں ڈھلنے لگی التجائیں۔ میں رویا غلاف کعبہ پکڑ کر، رویا غلاف کعبہ پکڑ کر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں، کبھی دیکھتا ہوں میں تیرے حرم کو، لایا کہاں مجھ کو میرا مقدر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مولا سبھی اور کیا چاہتا ہے، بس مغفرت کی عطا چاہتا ہے۔ بخشش کے طالب پہ اپنا کرم کر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تو بڑی خوبصورت آواز تھی آپ کی۔ کامران بھائی، کبھی آپ کو موقع ملا بلوچی کلام پڑھنے کا، یا آپ نے کبھی پڑھا، کبھی کوشش نہیں کیا؟ ہمارے پیر خانے میں ایک قاری ابوبکر نقشبندی صاحب ہیں، ماشاءاللہ، وہ ورلڈ سے تشریف لائے ہوئے ہیں، ان سے کبھی سنتے ہیں تو اچھا لگتا ہے۔ ٹھیک۔ ویسے کبھی پڑھنے کا اتفاق نہیں ہوا۔ سر کوشش کیجیے گا کہ آپ کی آواز اتنی پیاری ہے، اگر اس میں بلوچی کلام ہو تو کیا بات ہو اس کلام کی۔ اور آپ جس درد سے یہ کلام پڑھ رہے تھے، مجھے ایسا لگا شاید آپ کا جانا ہوا ہے مدینے کی گلیوں میں۔ الحمدللہ، بہت دفعہ ہوا جی سر۔ بتائیں کیسا منظر تھا؟ آپ نے کچھ ایسا دیکھا جو آپ کو لگے کہ وہ پرنور تھا اور کچھ عجیب سا؟ اس میں ایک شعر ہے، وہ کہتے ہیں، حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں اور کبھی دیکھتا ہوں میں تیرے حرم کو، کہ لایا کہاں مجھ کو میرا مقدر۔ تو میں تو اس قابل ہی نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ تو سر کے بل چلنے کی جگہ ہے، جہاں میں اپنے قدموں سے حاضر ہو گیا ہوں آپ کی بارگاہ میں۔ تو کرم فرمائیے، یہ آپ کی کرم نوازی، اللہ کا خاص فضل ہے کہ اس در پاک کی حاضری ہو گئی، ورنہ وہ تو سر کے بل چلنے والی زمین ہے۔ تو وہ کہتے ہیں، میں کبھی خود کو دیکھتا ہوں، کبھی ان کے حرم کو دیکھتا ہوں۔ سمجھ گیا میں شعر۔ سبحان اللہ۔ مطلب کچھ ایسا میں نے سنا ہے کہ لوگ جاتے ہیں، میں کبھی گیا نہیں ہوں، لوگ جاتے ہیں جب پلٹ کے خانہ کعبہ یا مسجد نبوی کی طرف دیکھتے ہیں، جب لوٹ کے آ رہے ہوتے ہیں دوبارہ، وہ ایسا ہوتا ہے کہ جیسے انسان کی روح جو ہے جسم سے الگ ہو رہی ہو، ایسا فیل ہوتا ہے۔ لیکن اللہ پاک نے فرشتوں کے لیے جیسے مقرر کیا ہے کہ ایک فرشتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ایک دفعہ حاضری دیتا ہے تو وہ قیامت تک اپنی باری کا منتظر رہتا ہے۔ 70,000 فرشتے کم و بیش اللہ رب العزت نے مقرر فرمائے ہوئے ہیں۔ تو وہ ایک فرشتہ جو ایک دفعہ حاضری دیتا ہے، قیامت تک اب اپنی باری کا منتظر رہتا ہے۔ یہ تو آقا علیہ الصلوۃ والسلام کی امت پہ خاص فضل ہے کہ سرکار بار بار طلب فرماتے ہیں، بار بار حاضری ہوتی ہے۔ سبحان اللہ۔ اللہ پاک آپ کا بھی جانا نصیب فرمائے۔ اور وہاں عمران بھائی ایسا معاملہ ہوتا ہے کہ حرم شریف میں میں وہ کلام پڑھ رہا تھا، رحمت برس رہی ہے محمد کے شہر میں، اور ماشاءاللہ ایسی بارش ہو رہی، اور ایسا معاملہ اس کلام پڑھنے میں ایسی کیفیت طاری ہو گئی۔ اس میں میرے پیر و مرشد ایک شعر لکھتے ہیں، ایسا لگا کہ سامنے خود آ گئے حضور، ایک نعت جب پڑھی ہے محمد کے شہر میں۔ اور حقیقت ایسا ہی ہے کہ اگر آپ وہاں جا کے حرم صحن مدینہ شریف میں جا کے اگر آپ یہ کلام پڑھتے ہیں تو آپ کو ایسا لطف آتا ہے اور ایسے لگتا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام خود سماعت فرما رہے ہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جزاک اللہ خیر۔ آپ صاحب کا بھی ماشاءاللہ وہاں وہ پڑھتے رہے اس یونیورسٹی میں، مدینہ یونیورسٹی میں۔ آپ صاحب چچو برا شمئے رفت آمد بیتا؟ شما کدی روضہ مبارک زیارت کو، شمئے چی منظر بیتا؟ کجا تو حرم گپا جنگا ہے، حرم مکی ہے، مسجد نبوی۔ مسجد نبوی و تقریباً ہر روچ مئے زیارت بوتا، پرچہ مئے یونیورسٹی چی فجر عصر نماز کے ونتا ما ڈائریکٹ شتگیں مسجد نبوی۔ سبحان۔ تو ہر وقت ما، یعنی ہر روچ تو بگو ما الحمدللہ عصر نماز۔ آپ سب کہہ رہے ہیں کہ ہمارا تو روزانہ جانا ہوتا تھا، کیونکہ وہاں ان کی جو یونیورسٹی ہے، کہہ رہے ہیں کہ عصر کی نماز ہم ہمیشہ وہیں پڑھتے ہیں۔ الحمدللہ رب العالمین۔ مطلب یہ بھی بڑے کرم کی بات ہوتی ہے۔ جی گل چاروکاں، اللہ پاک مارا شمارا ہم توفیق بداں اور بلکہ موقع مارا ہم بملی کہ ما جو استی مسجد نبوی زیارت بکنیں، روضہ مبارک اور کعبہ طواف مارا ہم موقع بملی تے، آمین ثم آمین۔ جب سب ما علم درگت گپ ء تے کہ علم شما گو کہ بزان، یعنی آئی حق کے مطابق آئی زانگ۔ علم بغیر دلیل کامل یا نامکمل؟ منی نظر ء نامکمل، لیکن بعض مردم ہنچی گپ و طرف چہ جوڑ کنا اور آئی علم تصور کنا بغیر دلیل۔ شما مارا چیزے دلیل بدے کہ علم بغیر دلیل جو استے جہل ہے۔ چہ اولی گپ ایش انت، چونکہ ما ساری علم تعریف کو، ما ہمے گپ جت کہ آ زانت را ہمائی حقیقت بنیاد بہ بی، ہما وڑا کہ آ حقیقت ہستیں۔ انچو کہ ما مثال ما بیان کو کہ مثال یکیا فتح مکہ بارہ زانت در بو، علم حاصل کو، بلے آ خلاف واقع بو، خلاف واقع بزاں دلیل نی تی کرا نا۔ اگاں ہما حقیقت بنیاد بزاں دلیلی، تو یک جاگے ونتا، مطلب ایشیں اللہ رسول میں حدیثاں کہ فتح مکہ 8 ہجریہ بوتا، اے بسم یک دلیلے۔ دومی ایشیں اسلام روح اگہ تو علم تعریف بزانے، یعنی علم تعریف، علم مفہوم ہمشی کہ اللہ تبارک و تعالی ہما وحی کہ اللہ تبارک و تعالی رہ داتگ اللہ قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے، اللہ قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان یک در دلیلی۔ یعنی علم جند و دلیل نام ہے۔ علم جند دلیل ء گوشاں۔ اللہ قرآن مثال تو ہمے چیز ء بچار کہ اللہ تبارک و تعالی ہم انسان ء گوشی منی عبادت ء بکنے، آئی دلیل داں، حالانکہ ضرورت نہیں آئی دلیل بیان کنگے۔ صحیح۔ تو علم بغیر دلیل ء آ علم گوشاں نقص ہے، ناقص ہے۔ اور حدیث سے روشنی مارا علم تفسیر بگوشے کہ علم درگت نبی اکرم صلی اللہ علیہ وسلم مارا چی فرمائے تھے کہ توئی۔ اور بعض انچیں حدیث ہم ہستن کہ آئین صحیح حدیث نہ آں، شاید ضعیف حدیث آں، آئینی لیکن انچو مشہور کنگ بیتگاں، انچو زبان زد عام آں کہ ما تصور کنیں کہ شاید شریں حدیث ایں یا صحیح حدیث ایں، شریں حدیث و گوشگ نہ بی کہ صحیح حدیث ایں، آئی توکا ضعیفت دلالت مردم دینت کہ ضعیفت دلالت نیست ایں۔ تو چی بنیاد ءَ حدیث ضعیف ایں اور کجام حدیث صحیح ایں جو علم درگتا ہستاں؟ تو بہرحال اے یک اہمیں جستے ما لوٹاں کہ شما شمئے دیما پدر بکنے اور مئے چاروکاں سکین بکنے، لیکن ادا یک بریکے وہد بیتا، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ ایشی سرا سیر حاصل گفتگو کنیں۔ گل چاروکاں، ادا یک بریکے وہد بیتا، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ علم درگتا گیشیں گپاں جنیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کناں۔ گل چاروکاں، مرچیگیں مئے سرحال علم درگت ایں اور انچو کہ ما واجہ جست کو کہ علم حوالے چہ بازیں انچیں حدیث بازگشت ہستیں کہ آ صحیح حدیث نہ آں اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ پشتا یعنی دروگ بندگ ءِ مترادف آں۔ اور کسے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پشتا دروگ بندی اور غلطیں حدیث جوڑ کنت، منی نظر ءَ آ مزنیں گستاخی۔ تو اے درگت ءَ واجہ ءَ جست کنیں کہ صحیح حدیث کجام آں، علم ءِ حوالہ ءَ، علم حاصل کنگ ءِ حوالہ ءَ، اور غلطیں حدیثانی، اگر کسے غلطیں حدیث گوشی تو آئی ءِ چے جرم ایں اور آئی ءَ چے پیم ما گیش و گیوار کت کنیں؟ جی واجہ۔ مسئلہ ایش انت کہ علم ءِ فضیلت ءِ یا کہ ارزشت ءِ زانگ ءِ واسطہ یا بیان کنگ ءِ واسطہ دروگیں حدیث ءِ بیان کنگ ءِ ہچ ضرورت نہ انت۔ ٹھیک۔ پرچہ کہ پوریں دنیا ءِ تہا علم ءِ انچو ارزشت، انچو فضیلت، آئی حاصل کنگ ءِ، آئی دربرگ ءِ واسطہ انچو سکین کہ دین اسلام ءَ داتا، آئی مثال، آئی درور ترا ہچ وڑیں مذہب ءَ نہ ملی۔ درستاں چہ پیسر ما اولی چیز ءَ ہمیشہ بچاریں کہ اللہ تبارک و تعالی اولی وحی کہ اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر نازل فرمائیں کہ ہما سورۃ العلق ءِ پنچمی آیات اول سر اللہ تبارک و تعالی رسول اللہ سر نازل فرمائیں تو درو علم دربرگ ءِ، علم حاصل کنگ ءِ سکین ءِ واسطہ تاں کہ اللہ تبارک و تعالی فرمائیں کہ اقرأ باسم ربک الذی خلق۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بوان ہما پروردگار ءِ نام ءَ کہ آئی جوڑ کتا، خلق الانسان من علق، کہ آئی انسان چہ مزیں ہونی ءَ جوڑ کتا۔ اقرأ وربک الاکرم، بوان تئی پروردگار درستاں چہ عزت دارتر و شرف ترتریں ذاتے۔ علم الانسان ما لم یعلم، کہ انسان ءَ ہما چیزے سکارینت کہ آئی ءَ نزانتگ تی، آئی بارے آئی علم نیستا۔ اے پنچیں آیاتاں تو بچارے، اللہ تبارک و تعالی اولی وحی ایں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا نازل فرمائینت، اے درو وانگ ءِ، علم سکگ ءِ، علم دربرگ ءِ سکین ات اے مردم ءَ۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں تو بچارے، صحیح حدیثیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روایت کو فرمائینتی کہ من سلک طریقا یلتمس به علما سهل الله له طریقا، سهل الله له به طریقا الی الجنہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ یک انسان یا یک ہنچیں راہے گپت، یک ہنچیں کشکے زرت کہ اودا آہی مقصد علم حاصل کنگا، چاہے اودا آ راہا چی، آ کشکا چی، آ علم حاصل کن، علم دربا، تو اللہ تبارک و تعالی آئی واسطہ جنت راہاں چی یکے آسان کن۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ولو ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسون بينهم إلا نزلت عليهم السكينة، کہ یک قومے، یک جماعتے اللہ تبارک و تعالی لوگاں چی یک لوگے تہا آ جمع بباں، اودا اللہ قرآن ءَ بواناں، اللہ تبارک و تعالی قرآن ءَ یکے دومی ءَ بسمجھاں اور بسمجھاریناں، تو اللہ تبارک و تعالی سکینت، سکون، امن آ مجلس ءِ سرا نازل بیتیں۔ و ہمے وڑا اللہ تبارک و تعالی رحمت آنی سرا مان پتوشگ باں۔ وحفتهم الملائکہ، ہمے وڑا ملائکہ فرشتہ وتی بانزلاں آنی واسطہ چیر گیجاں۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، دگہ یک حدیثے کہ فرمائنتی، فرمائنتی، وإن فضل العابد وإن فضل العابد على العالم، وإن فضل العالم على العابد كفضل القمر ليلة البدر على سائر الكواكب۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ عالم زانتکار فضیلت، آئی ارزشت، آئی اہمیت، ایدگہ عابد کہ عبادت گزارے، شپ و روچ عبادت کاں، نفلی عبادت کاں، نفلی روچگ داری، بلے آ عالمے نہیں، آ جاہلے۔ و ہما عالمی انسان کہ آ نفلی عبادت انچو نہ کاں، بلے اللہ تبارک و تعالی آئی علم داتا، آ وتی علم شنگ کاں، وتی علم ذریعہ مردم فائدہ داں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی فضیلت، آئی ارزشت، آ عابدی انسان سرا ہما وڑائیں کہ چاردہی ماہ فضیلت، چاردہی ماہ ارزشت ایدگہ استارانی سرا چونیں۔ سبحان اللہ۔ ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث توکا الفاظ استاں کہ عالم واسطہ زمین و آسمان مخلوق آئی مغفرت دعا کناں۔ ٹھیک۔ اور ہمیں وڑا ہما ماہیگ کہ آپ تائیں آ ہم عالم واسطہ چہ اللہ تبارک و تعالی آئی مغفرت دعا کن۔ ہمیں وڑا دیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائند کہ وإن العلماء ورثة الأنبياء، کہ علماء کرام، زانتکار، عالم، آ انبیاء وارثاں۔ وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما وإنما ورثوا العلم۔ انبیاء کراماں درہم و دینار وارث جوڑ نہ کتا، بلکہ آہاں علم زانت وارث جوڑ کتا۔ واجہ ادا گپ تی دپائیں کہ اگر انچکیں ذخیرہ میں کہ راستیں حدیث علم درگت ء علم حوالہ ء، آئی باوجود ضرورت، انچو کہ شما گو کہ ضرورت ہی نیست انت کہ ما مزید وتا چہ حدیث جوڑ بکنیں اور اے پیمیں ضعیف حدیث بیاریں اور اے پیمیں صحیح حدیثانی دیما بوشتاریں اور ہستیں، اے مئے معاشرہ ء شیوہ کہ اے پیمیں چیز ہستیں۔ تو اشانی درگت ء مارا بگوشے کہ چی گناہ بیت کنتے؟ کہ پیمیں اگر یک چیزے آ کہ آئی بارے ہچ چیز نہیں کہ مردم چہ وت جوڑ کا ہما کہ بے بنیادی دلیل بنیاد ء۔ لیکن ادا دلیل ہستے مئے کرا علم ء سرپد بیگ ء واسطہ، علم ء سکین کنگ ء واسطہ مئے کرا حدیث ء یک مزنیں ذخیرہ موجود ہے۔ آئی باوجود ما انچیں ضعیف حدیث کاریں اوشتارینے، یا تو اے ضعیفانی ارزش منی نظر ء، منی نظر من کہ ضعیفانی ارزش مئے کرا نیستے۔ یا شاید آ حدیث انف نہ، کافی نہ، اے موضوع ء احاطہ کنگ ء واسطہ، پمیشکا ما دگہ حدیث جوڑ کنیں۔ اول اش کہ ہمے حدیث کہ گیشتر مرچ شنگاں، یعنی ہما کہ ضعیفیں حدیثاں، یکے ہمشی کہ اطلب العلم ولو کان من الصین، کہ علم ء در ببر، علم ء حاصل بکن، چاہے کہ ترا چین ء روگ بلوٹی۔ غالباً اے حدیث امام ابن بیہقی رحمہ اللہ تعالی وتی کتاب ء تہا ذکر کتا اور ہمے وڑا خطیب البغدادی رحمہ اللہ تعالی وتی کتاب رحلہ ء تہا اے ذکر کتا۔ بلے ہرچی کہ کبار محدثیناں، مزنیں محدثیناں کہ آہاں حدیث ء بارہ معلومات ہستیں، حدیث ء بارہ آنی علم ہست، آ درستاں اے حدیث ضعیف کتا، سنداً اے حدیث ضعیف ایں، یعنی اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء گوشتگیں حدیثے نہیں۔ ہمے وڑا دی یک حدیثے غالباً بیان، حدیث نہیں بلے غالباً آئی حدیث ء نام دیگ بی، بیان کنگ بی، اطلب العلم من المهد الى اللحد، کہ علم ء حاصل بکن مات ء کٹا بگر تاکہ قبر ء تک۔ اے ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہچ وڑیں حدیثے نہیں، اے بلکہ یک امامے ء یک تابعی ء قولے بوت کن۔ دومی گپ تی سوال ہمشی کہ وہدے کہ مئے کرا اللہ ء قرآن ء و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء اے وڑیں بلائیں ذخیرہ ہستیں، دلیل ء، علم اہمیت بہ بی یا ایدگہ چیزانی اہمیت ارزشت بہ بی، تو مارا چی ضرورت پش کپتہ کہ ما ہما ضعیفیں حدیثاں بیان بکنیں کہ آ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء گوشتگیں الفاظ نہ آں۔ اور ای چیزا ہم ما، مئے ایمان ایں کہ آ الفاظ کہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء زبانا چہ درکے، آئی تاثیر، آئی معنی، آئی درست چیز سے ای دگہ مہلوکانی گوشتگیناں چہ بہتر و شرتر۔ ایشی دو وجوہات من سمجھگ، یکے تو ایشیں کہ آ مردم کہ حدیثا بیان کنگے، شاید آئی صحیح حدیث علم نے، آئی علم ادا چہ ناقص ایں، اے صحیح حدیثاں کہ بیان بکا، یا آ نازانتکارے، خبر نہیں کہ صحیح حدیث سند چی ایں اور ضعیف حدیث سند چی ایں۔ جی، و گیشتر بچا اے اشکتگیں گپاں، پرچا ما وت و ہچ چیز سرا تحقیق نہ کنیں۔ ہمے مزنیں مسئلہ۔ مئے کرا تحقیق و اصلاً نیست۔ ما کئی کرا اشکو، بس ہمائی گپ زو فوراً بیان کو دومی کرا۔ بلے یک چیزے کہ ما اش کنیں، آئی بارہ ما وت تحقیق بکنیں، آیا جست پد بکنیں کہ اے چیز صحیح ایں، صحیح نہیں، حدیث صحیح حدیث ایں، ضعیف حدیث ایں، اے وڑیں چیزوں مئے توکا نیست ایں۔ صحیح، بالکل، انچو کہ دین اسلام وت ہم پٹ پول ءَ مارا سکین کنت، سوج داں وت، قرآن آیت مفہوم ایں کہ شب و روچ ءِ مٹگ ءَ نشانیاں پہ عقل والا ایں کہ آ پٹ پول بکناں، اور اسلام واحد مذہب ایں جو پٹ پول ءِ اجازت دنت۔ اگر ما پریویس بچاریں کہ جو کہ کلیسا ءِ منوک بیتگاں، صلیبی بیتگاں، تو ما اینا بچاریں کہ آیاں ہمیشہ سائنٹسٹ جو استے جتگاں کہ شما جو استے وتی یک الگ چیزے جوڑ کنگ ءَ جو کہ مئی مذہب ءِ خلاف روگیں، کرسٹ ءِ خلاف روگیں، جبکہ اسلام ءَ ہمیشہ گپ جتا، علم اور ریسرچ ءِ گپ جتا۔ اگر ما بچاریں کہ جو مسلمان سائنٹسٹ ایں تعداد آ زمانگ ءَ گیشتر ایں، بالخصوص گوشگ بی جدید کیمیا ءِ بانی جابر بن حیان ءِ حوالہ ءَ بچاریں، یک شریں مسلمان بیتا، ابن الہیثم ایں، اور ہمے پیما بچاریں الرازی ایں، ابو القاسم زہروی ایں، جو پہلا جو استیں سرجن بیتا، آ مسلمان ہی بیتا۔ تو وہ یک شریں مسلمان ہی بیتا اور یک شریں سائنٹسٹ ہم بیتا۔ اسلام ءَ تو ہمیشہ علم ءِ سکین ءِ گپ جتا۔ واجہ گوں انشاءاللہ گپ کنیں کہ دنیاوی علم ءِ بارے آ چی قدر ضروری یک مردمی ءِ واسطہ، لیکن ادا واجہ حافظ کامران ءِ کرا رویں اور آئی ءَ جست کنیں کہ آ وتی وشیں توار ءَ مارا چے اشکنائینگی۔ کامران بھائی، کیا سنا رہے ہیں آپ؟ فارسی کلام سنا رہا ہوں، مولانا جامی رحمۃ اللہ علیہ۔ جی بالکل، عطا کیجیے، لیکن اس سے پہلے بارگاہ رسالت امام صلی اللہ علیہ وسلم میں درود شریف۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ جی۔ تنم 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 فرسودہ جاں پا راز ہجراں، یا رسول اللہ۔ تنم فرسودہ جاں پا راز، تنم فرسودہ جاں پا راز ہجراں، یا رسول اللہ۔ دلم پژمردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ۔ دلم، دلم پژمردہ آوارہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ۔ ز کریدہ خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیمان، یا رسول اللہ۔ پشیمانم، پشیمانم، پشیمان، یا رسول اللہ۔ ز جام خوں پہ تو مستم، بزنجیر تو دل بستم۔ نمی گویم کہ من ہستم سخندان، یا رسول اللہ، نمی گویم کہ من ہستم سخن دان، یا رسول اللہ۔ چون سوئے من گزر آری، چون سوئے من گزر آری، من مسکی ز ناداری، من مسکی ز ناداری، فدائے، فدائے نقش نعلینت، فدائے نقش نعلینت کنم جان، یا رسول اللہ۔ چون بازوئے شفاعت را کشائی بر گناہگاراں۔ چون بازوئے شفاعت را کشائی بر گناہگاراں، مکن محروم جامی را درا، یا رسول اللہ، مکن محروم جامی را درا، یا رسول اللہ، فدائے نقش نعلینت کنم جان، یا رسول اللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی گلیں چاروکاں، علم ءِ درگت ءَ گپ ءُ تران بیگ ءَ اتیں۔ تو ما ادا گندیں کہ وہدے کہ علم ءِ گپ کیت ایں، گیشتر کہ مذہبی فکر ءِ مردم یا مذہبی مکتب فکر ءَ چہ تعلق داروکیں مردم آ گیشتر زور دینت دینی علم ءِ حوالہ ءَ۔ لیکن ما زاناں کہ منی برات واجہ حافظ خبیب یک روشن خیالیں مئے دوست ءُ سنگت ایں، آ سرپد ایں گپا کہ دنیاوی اور دینی علم برابر حاصل کنگ ءِ آئی ءِ زندگی مثال وت آ مئے دیما نشتہ کہ آئی مدینہ یونیورسٹی ءَ چہ فارغ التحصیل ایں۔ المی ءَ کہ آئی ءَ یونیورسٹی ءِ تہا دینی علم ونتہ، بلے آ سرپد ایں کہ دینی علم ءِ گونا گونا ہمراہی ءَ مارا دنیاوی علم ہم حاصل کنگ لوٹی، چہ کہ انیگیں دور گوشگ بی 21 صدی ءِ دور ایں اور ادا بغیر ٹیکنالوجی اور بغیر سائنس ءَ ممکن ہی نہیں کہ دنیا ترقی ءِ نیمگا گامزن بہ بی۔ لیکن ہما کہ آ سائنسدان ایں یا ٹیکنالوجی ءِ گونا اگر آئی وتی دینی علم ہم گون ایں تو منی ہیالا آ یک کامیابیں سائنسدان اور سائنٹسٹے ہم اور یک کامیابیں مسلمانے بہ بی تو باز شریں گپے۔ بہرحال اے نیمگا واجہ ءِ نیمگا رویں اور اے جستا بنیں کہ چے قدر دنیاوی علم مئے واسطہ ضروری ایں۔ جی واجہ۔ اول گپ وہ ہمشی کہ ہما حمد و ثنا، ہما ارزشت، ہما اہمیت کہ علم ءَ اللہ تبارک و تعالی ءَ وتی قرآن و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ توکا بیان کتگاں، آئی ءَ و گیشتر علماء ہمے گوشن کہ آ علم دین ءِ بارہ ءَ۔ صحیح۔ یعنی اللہ تبارک و تعالی ءِ وحی ءِ ہما علم کہ ہستیں ہمائی بارہ ءَ۔ البتہ یک علمے ہستیں کہ آ وا فرض عین ایں، آ ہما علم ایں کہ انسان باید اے چیز ءَ بزان کہ اللہ تبارک و تعالی بندگی چون کنگی، اللہ تبارک و تعالی عبادت چون کنگی، نماز چون وانگی، وضو چون گرگی، و ہمے وڑا ہما معاملات کہ روزمرہ آئی گوما باں، آنی درمیانا باریں حلال و حرام فرق تمیز آئی توکا بہ بی، آئی اے چیز علم بہ بی۔ کہ یک کاروبارے کنگ ءَ ایں، چیزے کنگ ءَ ایں، آئی ءِ سرا واجب ایں، ضروری ایں، فرض ایں کہ بزاں اے کاروبار من واسطہ حلال ایں، حرام ایں۔ تو اے وا یک فرض عین ہرچ مسلمان ءِ سرا کہ ہما بنیادی علم باید ایں ہرچ مسلمان ءِ کرا بہ باں۔ دیگہ کہ علم فرض کفایہ ایں، آئی ءَ چہ ابید ہرچی کہ دینی علم ہستیں، آ اگاں یک جماعتی ءَ، لہتے مردم ءَ آ علم حاصل کو در بو، گڑا آدگرانی واسطہ آ علم مستحب ایں۔ صحیح۔ یقیناً اے علم یعنی کہ دین۔ جو مدرسہ علم اے جی۔ جو استے فرض کفایہ۔ فرض کفایہ۔ جی۔ اور اے اگر یک میتگی تو اگر کس موانی تو آئی وبال دراہیں میتگی مردمان کس موانی اگر فرض عین بی، آئی جست بی قیامت صحیح۔ روچ۔ بلے اگاں اے میتگی تہا لہتے مردم اے علم حاصل کتا، گڑا آدگرانی واسطہ مستحب بی، سنت۔ ٹھیک۔ اچھا، اشی مطلب ہچبر اے نہیں کہ علم دنیا آ ضروری نہیں۔ آ علم دنیا سکگ ضروری نہیں، اہم نہیں، آئی ارزشت نہیں، اہمیت نہیں نا۔ بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما واقعہ کہ بچاریں، غزوہ بدر وقتی کہ ہما جیلی کہ کفار کہ گرگ بوتاں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آن سرا لہتے فدیہ ایر کو کہ ہر کہ اے فدیہ دات کن، آ آزاد بی۔ تو ہا مردم کہ زر ہستاں، فدیہ دا آزاد بوتاں، آ مردم کہ زر نیستا، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں فدیہ ایر کو کہ شما منی صحابہ کراماں علم بسکارینے، صحیح۔ ما شمارا آزاد کناں۔ اشتو گئے شک نہیں کہ آنی کرا دین علم و نیستا۔ ظاہر ہے ہمیں دنیائی علم ہستا۔ تو ہمیں دنیائی علم آ صحابہ کرام سکاریں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آزاد کتاں۔ ادا چہ علم، دنیائی علم ارزشت اہمیت زانگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطلب ہمیں فدیہ ایر کو کہ شما منی صحابہ کراماں دنیائی علم بسکارینے، ما شمارا آزاد کناں۔ حتیٰ کہ برے برے دنیائی علم ہم بہ بی، آ انسان سرا فرض بی، واجب بی۔ کہ اودا مثال ہمیں آیات اگر تو چیا بچارے، وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ، کہ شما وتی دشمنانی واسطہ ہما وڑا وترا تیار بکنے کہ شما ہما گنجائش ہستے، ہما قوت شما توکا بہ بیتی۔ نو مثال یکی و ایشیں کہ ہما ضرورت بنیاد ہم واجب بوت کن، مثال یک علاقہ توکا ڈاکٹر نہیں، ہچ میڈیکل مطلب فیسلٹیز نیست۔ فیسلٹی نیست ہیں، مردم بیمار با، مریض با، نہ حکیمی ہستیں، نہ ڈاکٹر ہستیں۔ یہ ضرورت انسان ہے۔ بایدیں آ علاقہ توکا انسان ہما صحت خیالداری واسطہ یک ڈاکٹری بہ بی، یک حکیمی بہ بی۔ تو ای وڑیں علاقہ تہا بالکل میڈیکل وانگ ضروری بی، واجب بنی۔ انسان ہما جسم بچارینگ واسطہ، انسان وجود بچارینگ واسطہ۔ و ہمے وڑا دشمن، مطلب اشیں کہ پشتا مردم ہر وقت مبی، یعنی دنیای تعلیم تو حاصل کنے، میڈیکل وانے تو، سائنس وانے تو، ان دنیای ہرچ علم توکا تو بایدیں تی کوشش ہمے بی تو کفار مقابلہ بہ بے۔ صحیح۔ کہ ہمے آیت کہ اللہ تبارک و تعالی فرمائیں، وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ، کہ تو ہرچ لحاظا دشمن مقابلے واسطہ بایدیں تیار بہ بے۔ یعنی تو ہر فیلڈی تہا بہ بے، لیکن نظریاتی طور پر تو ایک مسلمان بہ بے۔ اور تو اے فکر بکنے کہ باندا اگر منی مذہب ءَ منی علم ضرورت بی، ما حاضر خدمت بہ۔ جی، اور ہمے وڑا اگاں تئی ہما دنیائی علم ہم تو حاصل کنگا ئے، کجام بھی فیلڈ بہ بی دنیا ءِ تہا، میڈیکل بہ بی، سائنس بہ بی، چونی یک فیلڈی دنیا ءِ علم تو حاصل کنگا ئے، اگاں تئی مقصد یعنی دین اسلام ءِ مدد کنگ بہ بی، دین اسلام ءِ دیما برگ بہ بی، مسلمانانی مدد کنگ، انسانیت ءِ مدد کنگ بہ بی، میڈیکل فیلڈ ءَ بہ بی، اگاں کہ میڈیکل وانی ءَ گوشی کہ ما ڈاکٹرے بنائیں، انسانیت ءِ مدد ءَ کناں، انسانانی علاج ءَ کناں، تو اللہ تبارک و تعالی ترا ایشی اجر ءَ داں، ایشی مزہ داں۔ تو ہمے واسطہ دین اسلام ءِ توکا دنیائی تعلیم ءَ ہم اہمیت دیگ بوتا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ انچو کہ وتی زند ءِ تہا اے اہمیت داتا۔ تو دین اسلام ءِ توکا دنیائی تعلیم ءَ ہم یک بلاہیں ارزشتے۔ واجہ، یک ہبرے اکثر مذہبی طبقہ ءَ چہ اشکنگ بیتی۔ مثلاً اگر تو کسی ءَ بگو کہ چو ما وتی شامل نصاب جو ہستیں، سائنس سبجیکٹ ءَ مان بکنیں یا ریاضی یا فزکس، کیمسٹری یا بیالوجی ءَ ہور بکنیں، تو آ گوشنتی کہ ہر ملا ءَ اے وانگ ضروری نہیں کہ پرچہ کہ ملا ءِ کار نہیں شانی وانگ، شانی کار ڈاکٹرانی وانگ ایں یا دنیاوی مردمانی وانگ ایں۔ اور ہمے کچ ءَ اگر دنیا داریں مردماں بگوشے کہ شما دین ءِ علم ءَ سرپدی بزورے بوانے، گڑا گوشنتے اے کار ملا ئیگ ایں۔ تو آیا چو بیت نہ کن، تئی سجیشن اے بارہ ءَ چی کہ آیا چو بیت نہ کن کہ دوئیں نصاب اشانا ہم وانینگ بہ باں، آیانا ہم وانینگ بہ باں، اور شمئی وتی یونیورسٹی ءِ تہا اودا نصابی جو شمئی شینے شنتے کریکولم ءِ، آ نصابی جو نصاب ءِ، آ نصاب ءِ درگت ءَ مارا گوشے، آ نصاب چی پیمیں نصاب؟ اول ایشیں کہ ہنونیں دور ءَ خاص کر یہ ضروری ہیں کہ انسان، خاص کر مسلمان ءَ دوئیں علم بہ باں۔ دنیائی علم ءِ توکا ہم آئی مہارت حاصل بی، دین علم ءِ توکا کہ آوا بنیادی علم انسان ءِ ضروری ہیں، آئی توکا ہم حاصل بی بی۔ ہمیں چیز ءَ، ہمیں فرق ءَ مارا انچو کتا یک بلاہیں گیپے، ہما مسٹر و ملا ءِ فرق۔ مسٹر و ملا ءِ فرق کتا کہ اگاں یکے دنیائی تعلیم حاصل کنگا ہیں، آوا ہما وضو نماز ءِ فرضاں ہم نزاں، آئی ءَ ہما سورۃ الاخلاص ہم یاد نہیں۔ اگہ یکے دین تعلیم حاصل کنگا، ہمیں چیزاں نزاں کہ دروازگ ءِ مطلب سرا لکھتا کہ چون ایشی مطلب چی ہیں، پچ کنگ و بند کنگ ءِ۔ یعنی ہر یکے دومی علم ءَ چہ بالکل زیرو ہیں، ای وڑ بوگ نہ لوٹی، بلکہ ہنونیں دور ءِ توکا، خاص کر اے تعلیم یافتہ دور ءِ، ادا اگاں تو یک مردمی غیر مسلمی اگاں تو آئی ءَ دین اسلام ءِ نیمگ ءَ کارے، آئی واسطہ ہم ترا دنیا ءِ علم حاصل بوگ ضروری انت تئی واسطہ۔ آ تئی بلکیں دنیائی علم ءِ حاصل کنگ اگاں تئی دین اسلام ءِ خدمت ءِ ذریعہ بہ بی، آ تئی واسطہ فرض بنی، تئی واسطہ ضروری بنی، اللہ تبارک و تعالی آئی بلاہیں مزے ترا داں۔ تو ہمیں واسطہ ای چیز غلط ہیں کہ ملا واسطہ دنیائی تعلیم نہیں، پچے درو انسان ہیں، دوئیں انسان ہیں، الگیں مخلوق ہیں، الگیں یکی مخلوق ہیں، یکی دومی الگ نہیں، الگیں مخلوق نہ یکی دومی۔ تو ہمیں واسطہ ہرچ وڑیں علمی بہ بی، آئی تو فائدہ مند علمی بہ بی، خیر علم بہ بی، انسانیت فائدہ بداں، تو آ درستیں انسان واسطہ ضروری ہیں چیز۔ اور باقی تو مئے یونیورسٹی بابت گپ جا، اود ایشیں کہ مئے مدینہ یونیورسٹی تہا اسلامی ڈپارٹ ہم ہستیں اور غیر اسلامی ڈپارٹ ہم ہستیں، کمپیوٹر سائنس ہستیں اور میڈیکل سائنس ہستیں اور انگلش لینگویج ہستیں۔ اور بلے اودا یک چیزے ہستیں خوبی کہ آدا ہرچ وڑیں مردمے بی، آئی بنیادی علم آئی ضرور دین بارہ دیگ بی۔ کسانی ءَ چہ آہانی یک انچیں ماحولے جوڑ کتا، ہما کسانی ءَ چہ آہاں، یعنی آہانی تو ہما ٹیکسی ڈرائیوری عقیدہ تو ہاں، اے گپ بکنے، یعنی مئے ادے بلاہیں بلاہیں علماء، یعنی عالمان عقیدہ چہ بہترین نا۔ تو آہانی الحمدللہ یک انچیں ماحولے آہانی جوڑ بوتا، گونڈو کسانی ءَ چہ آئی ءَ حفظ قرآن کنائینا، آئی ءَ حدیث یاد دیائینا، متون ہستاں حدیثانی آئی حفظ کنائینا۔ یعنی اگہ دنیائی تعلیم وانی ہم آئی ءَ دین تعلیم ہست انگو۔ تو اودا ہمیں یعنی کہ ما اگر اے فکر، ما اودا نشتگا، لیکن جو پیم تو بیان کنگے، یعنی آ وتی چکا کسانی ءَ چہ دینی معاملاتانی تربیت ءَ دیں۔ پدا جب آئی اگر دگہ شعبہ ءَ ہم روتے، چونکہ یہ دین سرپدی گون ہے، لیکن اگر آ دگہ شعبہ ءَ ہم روتے تو ایک کامل مسلمان ہے اور دگہ شعبہ ءَ رو، یہ فکر اور یہ خیال ہمیشہ کہ ما وتی اے علم ءَ چہ وتی مذہب ءَ چکس فائدہ دیں۔ بلکہ ہمیں بلاہیں یک غلطی کہ ما ہر یکے وتی نصاب الگ کتا کہ مثال دنیائی تعلیم ءَ تو بچارے کہ اودا دین ءِ بارہ ہچ وڑیں ترا معلومات نہ رسی۔ نبے کہ است، بلے نبے کہ برابر ہے۔ بالکل نبے برابر ہے۔ اور دومی دینی تعلیم، دینی مدرسہ انت تو بچارے دنیائی تعلیم ہچ نیست۔ تو ہمیں چیز ما بچاریں کہ اگاں یکے دنیا ءَ وانگ ءَ آئی ءَ دین ءِ بارہ ہچ معلومات نیست اصلاً۔ ہمے واسطہ یہ دین ءِ بارہ ترا معلومات نہ بی تو دین ءَ چہ متنفر بے۔ دین ءِ سمجھ تئی توکا نہ بی، تئی ہمے ذہن ٹگلت کن، تئی دماغ خراب بوت کن، دین اسلام ءِ بارہ شک و شبہات تئی توکا پیدا بوت کن۔ ہمے وجہ ما گندگیں کہ مئے ہما سنگت کہ آ دنیائی تعلیم وانگ آیاں، آ دین ءِ بنیادی تعلیم نیستاں، ہمے واسطہ آ مرچی باندا غلطیں فکر ءِ نیمگ ءَ روگ ءَ آں، آہانی ذہن ءِ تبدیل کنگ ہما اسلام دژمنانی واسطہ سک آسان بوگ ءَ ایں۔ تو ای ہمے چیز ءِ، ہمے غلطی ءِ وجہ ءَ ای نتیجہ درو درآیگ ءَ ایں۔ سی بالکل، ما وت باز جاگہ ایں گپ جتا اور خواہش کتا کہ باید انت کہ دینی اور دنیاوی تعلیم دوئیں مدارسانی تہا وانینگ بی، پرچا کہ انگی زمانگ ءَ انچی عجیب عجیب قسم فتوی کائگ ءَ کہ آیانی جواب علمایاں نہ دئیگی، اور علماء اگر اے چیزیں سرپدی مہ بی گڑا چے پیم چے جواب دے۔ المی ءَ پدا محتاج بیاں گڑا یک ڈاکٹرے یا ہما فیلڈی مردم ءَ نندارنا اور آئی گنا پسا وت سرپدی حاصل کنا، پدا آئی بات حدیث و قرآن ءَ چے آئی پٹ پول کنے، شرتر نہیں کہ علم ءَ وت حاصل کناں۔ مثلاً فی زمانہ جینیٹک انجینئرنگ ءِ بارہ ءَ سوال کئیت، آرگن ٹرانسپلانٹیشن ءِ بزاں کہ اعضاء پیوند کاری ءِ سوال کئیت اور ہمے کچا جو استیں ما بگوشیں کہ جینیٹک انجینئرنگ، یعنی یک کسی جین ءَ دومی ءِ توکا امپلانٹ کنگ، بلے اے الگ ٹرمنالوجی میڈیکل ءِ حوالہ ءَ۔ تو علماء کرا چشیں فتوی بے گڑا علماء اے حوالہ ءَ چے کننت؟ وجہ تئی را چے کنگ لوٹی آیاں؟ باید ہمشی کہ علماء اے چیز ءِ علم بہ بی، اے چیز ءِ وقتی علم مہ بی، مثال انو اسلامک بینکاری ءِ بارہ، ہمے بینکانی بازیں معاملات ہستاں، ایشانی بارہ سوال کیت ہیں، بلے ترا ایک چیزے بارہ معلومات ہچ نیست ہیں، تو آئی الف بے نہ زانے تو چون آئی بارہ فتوا دات کنے؟ المیہ باید، جی، یک چیز، جی، یک چیزے بارہ اگر ترا فتوا دیے، ترا آہی گہرائی تک ترا روگ لوٹی، آئی ہر چیز ترا واقف آئی دو ڈائمنشن ترا معلوم بہ درست چیز ترا زانگ لوٹاں۔ وقتی کہ آ چیزے بارہ ترا ہچ وڑیں علم نبی، الف بے ترا معلوم نہیں، تو چون آئی بارہ فتوا؟ بالکل، گل چاروکاں ما و دعوت عام دیں کہ اگر کسی چشیں نصاب اڈ کنگ لوٹی دین اور دنیاوی دوئیں، اور اگر سائنس ءِ حوالہ ءَ انچیں چیز تیار کنگ لوٹی، من بقلم خود حاضر آں کہ آئی نصابے جوڑ کنگ بدیں کہ آئی بنیادی کم از کم سائنس ءِ علم بدیں تے علماء تاکہ فتوا دات کنیں۔ بہرحال، منی جہد و کوشش ہمیشہ کہ علم ءِ درگت ءَ چیدہ چیدیں گپاں شمئے دیما ایر بکناں۔ ما کجا تک کامیاب بیتگیں، ایشی فیڈ بیک شما مارا بدیتا اور ہر چیزے شمارا تک سر کتا کوشش بکناں یہ عمل کنگے۔ ہمے گپانی گونا، ہمے فکر ءِ گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بداں، آسانی بار کنگ ءِ شرف بداں۔ اللہ حرمین شریفین حفاظت بکا، ہر مردم علاقہ الوت اللہ است سر بکفے، اللہ اینی گیب کمک و نصرت بکا۔ اگاں زندگی ءَ وفا کو، پدا ما و شما ہم دیوان بے۔ من نیمگا چہ رضا انت۔ بہت شکریہ کامران بھائی، آپ نے اپنا ٹائم ہمیں دیا۔ ان کا شکریہ اس لیے ادا نہیں کروں گا کیونکہ یہ میرے گھر کے فرد ہیں اور ان کا آنا جانا تو ہے۔ آپ مہمان ہیں، آپ آج آئے ہیں، شاید آپ کل ہمارے ساتھ نہ ہو۔ گل چاروکاں من نیمگا چہ رضا انت، اگاں زندگی ءَ وفا کو پدا ما و شما ہم دیوان بے، لیکن مراگشا واجہ کامران ہلاس کنتے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی۔ میں تو پنج تن کا غلام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں۔ میں مرید خیر الانام ہوں، میں فقیر خیر الانام ہوں، میں غلام ابن غلام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں۔ مجھے عشق ہے تو خدا سے ہے، مجھے عشق ہے تو رسول سے، یہ کرم ہے آل رسول کا، یہ کرم ہے زہرا بتول کا۔ میرے منہ سے آئے مہک صدا، جو میں نام لوں تیرا جھوم کے، میں تو پنج تن کا غلام ہوں۔ مجھے عشق سر و ثمر سے ہے، مجھے عشق سارے چمن سے ہے، مجھے عشق ان کی گلی سے ہے، مجھے عشق ان کے وطن سے ہے، مجھے عشق ہے تو علی، علی، علی سے ہے، مجھے عشق ہے تو حسن سے ہے، مجھے عشق ہے تو حسین سے، مجھے عشق شاہ زمن سے ہے، میں تو پنج تن کا غلام ہوں۔ میں تو پنجتن کا غلام ہوں۔ کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول۔ میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ میں قمر ہوں شاعر بے نوا، میری حیثیت ہی بھلا ہے کیا، وہ ہے بادشاہوں کے بادشاہ، میں ہوں ان کے در کا بس ایک گدا، میرا پنجتن سے ہے واسطہ، میرا نسبتوں کا ہے سلسلہ، میں فقیر خیر الانام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء حسین و حسن مصطفیٰ علی، میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ ہوا کیسے تن سے وہ سر جدا، جہاں عشق ہو وہیں کربلا، میری بات انہی کی بات ہے، میرے سامنے وہی ذات ہے، وہی جن کو شیر خدا کہیں، جنہیں باب صلی اللہ کہیں، وہی جن کو آل نبی کہیں، وہی جن کو مولا علی کہیں، بس وہی پختہ ہیں، میں تو خام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد نداد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین، میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام ہوں۔ وہ نسل گھٹانے سے گھٹی ہے نہ ڈلی ہے، جو آل محمد کے گھرانے میں پلی ہے، جو طفل ہے اس گھر کا ولی ابن ولی ہے۔ شاداب، شاداب اس نخل کی ایک ایک کلی ہے، کیونکہ اس باغ کا مالی تو حسین ابن علی ہے۔ میں تو پنجتن کا غلام ہوں، میں تو پنجتن کا غلام۔